قضية التي اسسها اصلا الاول كاع بومنتن، ماشي بومدين، بومنتن اكبر criminel قتل الجزائريين. اذا شعبه ما رحمش غادي يرحم البوليزيرو. انت شعبك ما رحمتش يا اخي. دارها بومدين هذه القضية الوهمية وراح وخلاها احنا خاسرين كشعب وكدوله. تصرف اموال طائلة على هذا الجنس اللي نصها مخلط من جماعة تشاد ونصها من موريتانيا ومش نصها من البدو تاع مالي، وجايين متلايمين تما وقاعدين دايرين تما قياطن وقاعدين ينسفوا في الشعب الجزائري وينسفوا في الخزينة تاعه. اكبر مهربين، اكبر مهربين للمخدرات والاسلحة والتجارة بالبشر هما هذه العرايه تاع البوليزاريو. روحي اختي الى تندوف، روحي الى تندوف غادي تفهمي اكثر من الكلام اللي نحكي لك عليه. غادي كي تشوفي الناس زمان يقول لك تشوف العين ترك السؤال، غادي كي تشوف بعينك تفهم واش راني نهضر لك. غادي كي تروح تسقسي اي واحد من تندوف او اي عسكري يخدم في تندوف، ما تسقسيش دوبابه عايش في التيك توك بونيف بونيف ن garantir لك باللي والله ما يعرف تندوف كي دايرة. انا كنت عايش في تندوف، عشت فيها 4 سنين، وهذه يعرفوها كاع الجزائريين هذا الكلام. نعرفها مليح مليح هذيك la région. ايوا حنا عندنا دوك نحكي لاختي، حنا عندنا copier-coller على المدن اللي راهي جاية في المغرب، اللي هي العيون، السماره، الداخلة، لوسر، الرابوني. هادو 5 اللي راهم جايين تما. هادو حنا دايرين عليهم copier-coller في القياطن، دايرين قيطون 20 قيطون مسميناه العيون، 20 قيطون مسميناه الرابوني، 20 قيطون مسميناه لوسر، 20 قيطون مسميناه الداخلة. الاخرين نزيدك حاجة اختي، كاينه حاجة ما تعرفيهاش. هذا الرئيس تاعهم اللي يسموه ابراهيم غالي، هذا عايش في المغرب، في base، عايش في base militaire في تندوف، عايش في base militaire. لا خلينا وين زايد ما يهمنيش، نقول لك راه عايش actuellement، عايش في base militaire جاية حدا الصوص تاع تندوف. ما تعرفيش تندوف، يعرفوا اللي يخلوا العسكر ولا اللي يخدموا تندوف، يعرف بلاصة يسموها واحد ال caserne يسموها يعيطوا لها صوص، عندها caserne تما. اذا كان رئيس حنا ندفعوا له في الخلاص تاعه، انت شتي رئيس تاع بلاد يخلص من بلاد واحدة اخرى. الوزارة تاعهم، وزارة تاعهم، وزارة الصيد البحري في تندوف يا الرب الكريم. est-ce que شتي هذيك وزارة الصيد البحري في وزارة الداخلية ديالهم في الرابوني، عندهم وزارة. خلينا من وزارة الداخلية، انا هي commandement الى الرابوني. كم القضيتين هادو ما فيش فلسطين وموريتانيا. شوفي نشرح لك اختي. ال commandement تاعهم جاي في الرابوني، لكن اذا كان السفراء تاعهم حنا نصرفوا عليهم، السفراء تاعهم حنا نخلصوهم، على بالك بها ولا ما على بالكش؟ حنا على بالي، علاش قلت لك ماشي قضيتي ولا ماذا بيا يبعدوا علينا. زيدك حاجة من الشيء، خلاص في تندوف، خلاص في تندوف، زيدك حاجة، الصحراء الغربية ونزيد نصرف عليها. صبري اختي، نزيدك من الشعر بيتا. كاين واحد تما يسموه كان السفير تاع البوليزاريو في الجزائر في العاصمة، يعني من غير من سفارة من البلاد، غير في وسط البلاد. اما السفير تاعهم يسموه ود السالك. نعطيك اسماء اللي تروحي تشارشي عليهم تلقاهم، غادي نسهلك في عملية البحث. هذا يسموه هذا ود السالك، كان سفير جمهورية القياطن المتحدة في الجزائر. اما ولده حال clinique في الاكوادور، لان الاكوادور soi-disant مستعرفه بهم. حال clinique، على ما حلش وليدو clinique، وانا خرجت الاسامي تاعهم، الصور، كلش تشوفيهم في فيسبوك عندي. على ما يحلش clinique في تندوف باش يعالج هاد الناس اللي يديروا في الثورة، باش يعالج هاد الناس اللي راهم مصابين في الحروب وفي الدنيا، ما كان لا حرب ولا والو، على بالك بها انت هذه. حتى ولاد القادة تاع فلسطين عندهم des casinos في امريكا. على بالي. شوف فلسطين ولا الصحراء الغربية ما تنجمش ت comparer l'incomparable. هكا راكي تعطي طبعه وكأن القضية الفلسطينية هي نفس القضية تاع الزيكويات هذو تاع البوليزاريو. c'est pas ماشي، ما تقارنيش، ما تكومباريش la بغيت ديري la comparaison، il faut trouver le bon exemple. إلا قلك تلقاي حاجات تكون حدا البوليزاريو، تنجمي تشبهيهم بالجرذان، تنجمي تشبهيهم بتاع الزيكوات، ما تنجميش تقارني حاجة ما عندهاش مجال للمقارنه. برك القضية السياديه، parce que يخي يقولوا حنا السيادة وحنا لا نرضى، يخي جاتهم هذيك ريما حسن برلمانية اوروبية قالت لك باللي حاله فريدة من نوعها في التاريخ، انه بلد سلم عناصر من سيادته الى دولة اخرى، في الاشارة الى الجمهورية العربية الصحراوية. معناتها الشيء اللي كنت نتكلم عليه وزارة الدفاع، وزارة الداخلية، راهم لاقينهم. شوف. العربيه. شوف شوقي، راهم لاقيين لهم العفسه. انا غادي نجيبها لك، شوف، ما نهضروا لا بالعربية لا بالسياسة لا والو، انا غادي نجيبها لك بالاخر. راهم حاكمين لهم العفسه، اللي يروح دروك رائد غدوه لو كان يقول لهم اعترفوا بالصحراء الغربيه، غدوه يعطوه الكادويات ويحسبوه امين الامم، امين العام تاع الامم المتحده. راهم يحوسوا غير كاش واحد يلقاوه في الطريق يقول له اعترف لنا، الله كيما دارت يحبك. حملاوي دات. لا، راهم يلقاو غير واحد في انا الطريق، راني عندي واحد واحد العام يتمشى في راني الطريق رائد واحد يعترف لهم des cadeaux. دوك ما بقاش رائد الاعتراف ديميستورا. الدولي ولا دوك اعتراف يلقاو SDF راقد برا، راقد عند la gare، يقول لها روح اعترف لنا ونعطوك تشيبا والسلام عليكم. يا اخو، انا عندي عامين راني يا اخو، انا عندي عامين راني ديميستورا يا اخو. رائد، على بالك c'est un jeune algérien، قال برك باللي هو حسبه، قال لك الصحراء مغربيه، كشفتوا الصرا، معناتها الحساسية لدرجة انه un jeune برك يبدا يفيق. انا مره حطيت خريطة شمال افريقيا وواحد statut كتبتها، مانش عاقل كاع واش هو statut كتبته، وحطيت الخريطة تاع المغرب، حطيت هذاك تاعك في العيد. اه، حطيت الخريطة تاع المغرب كاملة normal، وحطيت الخريطة تاع الجزائر كاملة والخريطه تاع تونس و normal، شمال افريقيا. لقيت روحي في النهار سي محمد واخذته الجرأة ان يضع الخريطة الوهمية وحدير عليا حلقه. امير الخط عزيز علينا، امير الخط هذاك عزيز عزيز. داير بزاف. عليا حلقه، انا وليت نشك في روحي عضو في مجلس الامن يا جدي. يا اخو، انا انت انا حسيت روحي ديميستورا يا اخو انت. يا ديني، يقول لك لقيت داير حلقة فيها ساعة و40 دقيقة يا جدي، ساعة انت حلقة انا ماشي انت حلقة انا على بالك بلي هم يضحك وهم.